الله الرحمن الرحيم. شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ قل يا أيها الكافرون. تو بگوش، او کافراں! لا أعبد ما تعبدون. من عبادت و بندگی ءَ نہ کناں ہما معبودانی کہ شما اش عبادت ءَ کنیت۔ ولا أنتم عابدون ما أعبد. و نہ شما عبادت کنوک ات ہما معبود ءَ کہ من عبادت کناں۔ ولا أنا عابد ما عبدتم. و نہ من عبادت کنوکوں ہما معبوداں کہ شما اش عبادت کنیت۔ ولا أنتم عابدون ما أعبد. و نہ شما عبادت کنوک ات ہما معبود ءَ کہ من عبادت کناں۔ لكم دينكم ولي دين. پہ شما شمئے دین و مذہب و پہ من منی دین و مذہب۔